السلام عليكم، تحية للجميع. وغنحاولوا نصحوا التطبيق اللي اقترحنا عليكم في آخر حصة concernant bien sûr l'étude d'une fonction polynomiale de degré 2 et comment construisons une parabole. Donc كيفاش نرسموا la parabole اللي هو المنحنى ديال الدالة حدودية من الدرجة الثانية. Bien. Donc on considère la fonction f définie par f de x égale x carré moins 4x. Donc c'est un polynôme de degré 2. La première question, c'est compléter le tableau suivant. Donc, il faut calculer l'image de 2, l'image de 3, l'image de 4, l'image de 5. C'est très simple. Il suffit de remplacer chaque valeur l'expression d'IL f de x. Donc, la réponse directement. Donc, f de 2, c'est moins 4. F de 3, c'est moins 3. F de 4, c'est 0. Et f de 5, c'est 5. كما قلت لكم يكفي أنكم تعوضوا كل عدد في التعبير ديال الدالة f باش يمكن لك تلقى الصورة ديالو. Voilà. La deuxième question, c'est déterminer, rejoins la question, donc la question 2, c'est déterminer d de f le domaine de définition de f. Bien. La réponse, d de f c'est r. Pourquoi? Car f est un polynôme. Déjà, les fonctions polynomiales sont définies sur r. جميع الدوال الحدودية حيز التعريف ديالها هو r. Ça veut dire بأن جميع الأعداد الحقيقية ممكن نحسب الصورة ديالها بدالة f. وهادشي ديجا شفناه في لو كور bien sûr. La question 3. Bien. Donc la question 3, c'est dresser le tableau de variation de f. Le tableau de variation, c'est-à-dire on veut savoir la fonction f, est-ce qu'elle est croissante ou bien décroissante. Voilà. Donc, هنا عموما حنا ملي كنبغيو ندرسوا les variations d'une fonction كنمشيو نحسبوا le taux de variation. ممكن ترجعوا le cours, la partie concernant les variations d'une fonction. ولكن هنا في هذه الحالة هذه c'est une fonction référence. هذه دالة مرجعية. عندنا طريقة باش يمكن لينا نعرفوا les variations ديالها بلا ما نحسبوا le taux de variation. déjà عندكم في le cours. Voilà. كنشوفوا فقط le signe de A. شكون هو A هو العدد اللي مضروب في x أس 2. هنا عندنا A يساوي 1. Donc A égale 1, il est strictement positif. Donc si A est positif, la fonction ديالي ديما تتكون décroissante puis croissante. وفي كتشونجي les variations ديالها في moins b sur 2a qui est 2. moins b هي moins b. b هي moins 4. Donc moins b هي 4 sur 2a sur 2 égale 2. هنا فين كتشونجي لا فونكسيون ديالي لي فارياسيون ديالها. دونك ديما تتكون décroissante puis croissante. وإلا كان A هذا négatif تيكون العكس تتكون croissante puis décroissante. C'est bon? Voilà. Donc passons à la question 4. Donc la question 4, revenons à l'énoncé de l'exercice, c'est déterminer la nature de C de F. Donc طبيعة منحنى الدالة F. Donc C de F est une parabole. De sommet, chaque parabole, هانتوما لاحظتوا حتى جدول التغيرات تيشبه البارابول الشكل ديالو سي بارابوليك لاحظتوا. دونك chaque parabole عنده sommet عنده الراس ديالو هي النقطه ذات الاحداثيات 2 moins 4. هاي كناخذوها غير طابلو دو فارياسيون 2 moins 4 et d'axe de symétrie la droite d'équation x égale 2. لاحظتوا بان تيبان بان حتى لو طابلو دو فارياسيون هو تيبان عنده واحد لاكس دو سيميتري كيبان انه متماثل بالنسبه للمستقيم العمودي دو المعادله اكس كتساوي 2. فوالا دونك فوالا لا ناتور دو سي دو اف. اي لا ديرنيير كيسيون سي كونستروير سي دو اف اللي هو لا بارابول. هنا لاحظوا معايا مزيان كيفاش كنشئوا هاد لا بارابول. اول حاجه كنشئوا هاد لاكس دو سيميتري محور التماثل. هنا في الاخير خصو يبان بان الشكل ديالي متماثل بالنسبه للمستقيم دو المعادله x كتساوي 2. فوالا محور التماثل هو الاول. من بعد كنشأ النقط فقط غير على اليمين ديال محور التماثل او على اليسار. دونك من الاحسن ناخذو على اليمين كيكونوا القيم موجبه. دونك ناخذو قيم غير على يمين محور التماثل. ناخذ 2 ناخذ 3 ناخذ 4 ناخذ 5. سي بون. ونشوف الصور ديالهم. ديجا الصور ديالهم راه حددناهم في السؤال الاول. دونك الصوره ديال 2 هي ناقص 4. هذا هو الرأس ديال لا بارابول. الصورة ديال 3 هي ناقص 3. الصورة ديال 4 هي 0.
والصورة ديال 5 هي 5. فوالا. من بعد كنصيل بخط النقط اللي رسمت. فوالا هما كنصيل بخط. فوالا. من بعد كنشئ المماثلات ديال هاد النقاط بالنسبة لهاد المحور ديال التماثل كي اون بلو اللي بزرق. دونك المماثلة ديال هاد النقطة هي هادي، المماثلة ديال هاد النقطة فوالا، والمماثلة ديال هاد النقطة بارابور ا لاكس دو سيميتري هي هادي. ومن بعد كنصيل كذلك هاد النقاط بخط وكنحصل على لا بارابول ديالي. ولو لاحظتوا بأن لا بارابول كيشبه لي فارياسيون. فوالا شوفوا لي فارياسيون كي دايرين décroissante puis croissante. Voilà, il y a décroissante puis croissante. C'est bon. Donc, je vous souhaite bonne chance et bon courage.